اللهم كن لوليك حجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا معينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وعجل فرجهم. يا مولاتي يا فاطمة أغيثيني أدركني. يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام، اكشف كربي وكروب المؤمنين بحق أخيك الحسين عليه السلام. يا رب الحسين، بحق الحسين، اشف صدر الحسين بظهور الحجة. اللهم عجل ظهور إمامي الحق. يا من يكفي من كل شيء ولا يكفي منه شيء، اكفني ما أهمني. يا الله، يا الله، يا الله. خداوندا، محمد و آل محمد دی عظمت دا واسطہ عظیم عبادت قبول فرما۔ انہاں بزرگاں دی، انہاں بھائیاں دی محنت تے کاوش، لنگر نیاز اہتمام قبول فرما۔ جتنے مومنین مومنات جتھوں جتنے قدم چل کے آئے نیاز، مالک قدم قدم تے اجر عظیم عطا فرما۔ گھرانے تا قیامت آباد و شاد فرما۔ مرحوم و مغفور بھائی عابد حسین دے مالک درجات بلند فرما۔ منازل آخرہ آسان فرما۔ میرے بھائی دے والدین نوں صبر جمیل، اجر جزیل عطا فرما۔ دیگر مرحومین دے درجات بلند فرما۔ پرآشوب زمانہ ہے، ہر شریف دی عزت محفوظ فرما۔ تیکوں واسطہ بیمار کربلا دا، جو جو مومنین جتھاں جتھاں بچیاں بچے بزرگ احباب بیمار ہن، میرا اللہ صحت کاملہ عطا فرما۔ پہلی اور آخری دعا ہے ساݙے وارث حقیقی امام برحق، امام زمانہ دے ظہور تعجیل فرما۔ سانوں اس قابل بݨا اساں امام دی زیارت توں مشرف ہو سکیے۔ يا من يقبل اليسير ويعفو عن الكثير، بجاه محمد وآل الأطهار، بفضلك ورحمتك يا أرحم الراحمين۔ بآواز بلند صلوات۔ محمد و آل محمد، امام زمانہ دی آمد و سلامتی واسطے بلند تر صلوات۔ محمد و آل محمد، ایک ایسی صلوات پڑھو، یہ مجلس معطر ہو جائے۔ اللهم۔ ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي نور قلوبنا بولاية آل محمد. صلوات. ونور قلوبنا بمصائب الحسين. والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. سوہݨی صلوات۔ صاحب التاج والمعراج والبراق والعلم، سيدنا وشفيعنا وطبيب قلوبنا أبي القاسم محمد. الذي هو زينة المسجد والمنبر، فاتح اللحد والبدر والحنين، وأمير العالم أبي الحسن والحسين، سيد الأولياء، إمام الهدى، أمير المؤمنين، صلوات والصلاة والسلام على وعلى سيدة الجليلة المخدومة المظلومة المحرومة عن حق ميراث أبيها، لديك أو لدي أو صبت علي مسائل، لو أنها صبت على اليوم صرنا ليال. والصلاة والسلام على حسن الأمير المعصوم المسموم بسم الجفا، وعلى حسين الغريب المظلوم، مقتول المذبوح من القفا في الكربلاء يوم عاشوراء. الذي قال عند وقت الوداع من الخيام: يا حسيناه، ويا أم كلثوم، ويا سكينة، ويا رقية، ويا فضة، يا رية، أمي زهراء. مک ڳئی فوج۔ وقت ہی نہیں۔ ݙو یا ترے جملے مصائب دے۔ حسین او مظلوم ہے جنہوں چھڑاوݨ والا کوئی نہ۔ مک ڳئی فوج، بھرا مارے ڳئے، پتر مارے ڳئے، مہمان مارے ڳئے۔ ترائے ݙیہاڑیاں دا تسا اکبر دا باب۔ سارے ݙیہاڑ بھراواں، پتراں، مہماناں دیاں لاشاں چا چا کے تھکو حسین۔ لاشاں دے ادھ چا کھڑے۔ نظر یمینا و شمالا۔ سڄے کھٻے ویکھ کے ہکل مار کے آہدن، أين أبنائي، کتھے ٹر ڳئے ہو میرے سوہݨے ٻچڑے؟ أين إخواني، کتھے ٹر ڳئے ہو میرے سوہݨے بھرا؟ سیدہ، راتی میں آہدا رہیاں، تساں ٹر ونڄو، میرے کلھے سر ݙیوݨ نال دین بچدا۔ تساں چھوڑیا نہیں، تساں ٹردے رہے ہو، میں تہانوں چڑھائیندا رہیا۔ تساں جھݨدے رہے ہو، میں تہاݙیاں لاشاں تے آیا۔ ہݨ میں سݙینا، مینوں جواب کیوں نہ ݙیندے؟ شیعہ سنیو، سݙے حسین تے لاشاں کیویں کرن آرام؟ قبلہ، حسین کائنات دے مردیاں نوں سݙیا۔ مردے ٻولے نہ آئے، مردے نہ آئے، شہید آئے۔ کربلا دے شہیداں دیاں گردنیں چ آواز آئی، لبیک مولا۔ سیدہ دے تساں ٹر ڳئے ہو، اپݨا حق ادا کر ڳئے ہو، تساں نہیں آوݨا، میں آوݨا۔ میں آہدا پیاں، الذي غسله عن دمه، او حسین جنوں غسل ملیا ہے اپݨے بدن دا خون، وكفنه رمال كربلاء، او حسین جنوں کپڑے دا کفن نصیب نہیں ہویا، جنوں کفن ملیے کربلا دی گرم ریت، او حسین جنوں چھڑاوݨ والا کوئی نہ۔ کہیں عمامہ لہایا ہے، کہیں عبا لہائی ہے، کہیں آ کے امام دی جتی لہائی ہے۔ ہک ظالم مندری لہیندا رہیا ہے، نہیں لتھی، انگل نال لائی ٹر ڳیا۔ ہک ظالم آیا ہے جیڑھا رات the time سمجھ کے آیا ہے، ݙٹھا جو کوئی نال کوئی نہیں، بھیݨاں ہن جیڑھیاں رو رو کے ٻال ودیاں گھلیندیاں۔ سجاد پیشانی دے بھار ستا ہے، باقی دا یا حسین، باقر دا سن چھوٹا ہے، جیویں مرضی آوے حسین نوں اٹھو۔ شیعہ سنیو، باقی جیڑھا کجھ لٹیندا رہیا ہے، کہیں نوں کجھ نہیں آکھیا۔ جئیں ویلے جمال کمر بند چ ہتھ پائے، شبیر دا ہتھ آیا۔ سیدہ دے جمال، حیا کر، میری لاش تے میریاں بھیݨاں آوݨا ہے، میریاں دھیاں آوݨا ہے۔ یا حسین، بسم اللہ کراں، مولا ماتم قبول فرما، بسم اللہ کراں۔ کہیں نوں کجھ نہیں آکھیا، قبلہ مندری لاہندی رہی ہے، کہیں نوں کجھ نہیں آکھیا۔ عمامہ لٹیندا رہیا ہے، کہیں نوں کجھ نہیں آکھیا۔ جتی لہیندے رہے، کہیں نوں کجھ نہیں آکھیا۔ جئیں ویلے کمر بند جمال ہتھ پایا، حسین دا ہتھ آیا، سیدہ دے جمال حیا کر، سیدہ دے میری لاش تے میریاں بھیݨاں آوݨا ہے، میریاں دیاں دھیاں آوݨا ہے۔ آخری لائن مک ڳئی میری مجلس۔ ہو ڳیا سوہݨا پرسہ۔ اللہ تیریاں دھیاں دے پردے سلامت رکھے۔ اللہ مرحوم دے درجات بلند کرے۔ شالا انج کہیں جواں پیو ضعیف دے جوان پتر نہ مرے۔ جیلے شبیر آکھے، آہدے کمر بند پیا رہی، میرے امام دے کپے ہوئے ڳل چوں ویݨ آیا ہے۔ سید آہدے کمر بند دی میکوں لوڑ نہیں، تے میکوں پوندے نہیں ہور بلاوے، تے پرد نہ کر، توں لاش میری متاں بھیݨ میکوں ڳل لاوے۔ سید آہدے کل دے ڈھلے میریاں لاشاں وچوں، تے میرے لنگھݨے نہیں آݨ کچاوے۔ اے حسین پابند شریعت دا، تے نہ حرف حسین تے آوے۔ لہا لیس، متاں سمجھے امام دے آکھے ہٹ ڳیا ہے۔ اے لعین روایت کریندا ہے، میں کمر بند لہایا ہے، لہاوݨ لڳا یا اندھا کے ٹریا یا سیاہ اندھاری گھل پئی ہے۔ آہدا ہے میں ݙر ڳیا، میں سمجھے میرے تے عذاب نازل پیا ہوندا ہے۔ صاحب معالی السبطین والا لکھدے، آہدے میں لاشاں چ لک ڳیا، اندھاری پھٹ ڳئی ہے۔ سفید ریش بزرگ ہے جئیں کربلا دی مٹی چا کے سر چ پائی ہے، پائی ودھا کے آہدے حسین جاڳ، نانا ملݨ آئے، وت آواز آئے یا حسین، وت آواز آئے میں تیرا بابا علی ہاں، وت آواز آئے میں حسن آ ڳیا۔ کنڈ کر پئے بندہ جیڑھا آہدے رووݨ نہیں آندا، ہݨ معجزہ ویکھے۔ آہدے میں ݙٹھے وت مرد نہیں، کالے برقعے والی بی بی I, جیڑھی مقتل چا کے آہدی ہے، حسین ماں دا ادھار لہا۔ ایہ لفظ ہن یا 11 قدماں دے فاصلے توں بغیر سر دے قبلہ لاش اٹھی ہے۔ کپے ہوئے ڳل اچ آواز ہے، تیں کفن وچوں میکوں سݙیا، تے بے کفن سݙیندا آواز۔